ڪوٽڙي مان خبر ڏيندا هلون ته ڪوٽڙي ۾ بند پيل ڪارخاني تي پوليس جو ڇاپو، 5 ڪروڙ رپين جي ماليت جي منشيات هٿ ڪئي وئي. ڊي I جي حيدرآباد پير محمد شاهه جي اڳواڻي ۾ پوليس سائيٽ ايريا ۾ بند پيل ڪارخاني تي ڇاپو هڻي وڏي مقدار ۾ مين پڙيون، گٽڪو ۽ ٻيون نشي آور شيون هٿ ڪري ورتيون آهن. پوليس جي ڇاپي دوران ڪارخاني جو مالڪ فرار ٿي ويو. ڊي I جي حيدرآباد موجب ڪوٽڙي جي تاريخ جي وڏي ڪارروائي آهي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.